ዘይቅየር مرقص حزب ኤርትራ ሰላም ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ቅድመ ካልኣይ ኩናት ዓለም ኣሜሪካ ካብ ካልኦት ሃገራት ዝነፀላ ማለት አይዞሌሽን ፖሊሲ ትኽተል ነይራ እዚ ፖሊሲ ዝግን ረብሓ ክህባ ኣይከኣለን ነዚ ዝተገንዘበት ኣሜሪካ ኣብ እዋን ካልኣይ ኩናት ዓለም ምስ ካልኦት ሃገራት ብምሕባር ውፅኢት ንምርካብ ብዝብል ተገዳስነት ኣሕዲራ ተበጊሳ ነዚ ኩን ኣብ ምግባር ድማ ክልተ ነገራት ዕድል ፈጢሮምላ ሓደ ድሕሪ ምዝዛም ካልኣይ ኩናት ዓለም ሃገራት ዓለም ኣብ ክልተ ደንበታት ተመቃቂለን ኣብ ከቢድ ኩናት ዝተሸማማሉ እዋን ኣሜሪካ ናይ ኢንዱስትሪን ሕርሻን ፍርያታ ናብተን ሃገራት ብምሻጥ ሃብቲ ከተኻዕብት ምኽኣላ ብቐዳምነት ዝቁፀር ነበረ በዚ ምኽንያት ድማ ካብ 1928 ክሳብ 1945 ኣብ ዝነበረ እዋን ዓመታዊ ቁጠባ ኣሜሪካ ካብ 91 ቢልዮን ዶላር ናብ 213 ቢልዮን ዶላር ዕብየት ኣመዝጊቡ እዚ ድማ ካብ ናይ ብሪጣንያ ብክልተ ዕፅፊ ካብ ናይ ሩስያ ድማ ብሸውዓተ ዕፅፊ ዝዓቢ ነይሩ እዚ ከዓ ኣሜሪካ ኣብ ፖለቲካ ቁጠባ ማሕበራውን ዲፕሎማሲያውን ንጥፈታት ሃገራት ኢዳ ከተእቱ ዕድል ከፊቱላ ክልተ እትኒ ኣሜሪካ ኣብ ጉዳይ ካልኦት ሃገራት ኢድ ከተእቱ መንገዲ ዝፀርገላ ሓደ ምስራት ውድብ ሕቡራት ሃገራት እዩ ኣብ ካልኣይ ኩናት ዓለም ኣብ ሓደ ደንበ ዝተሰለፋ ኣሜሪካን ብሪጣንያን ንስዕረት ኣክሲሳውያን ተኸቲሉ ዕድል ከም ዝተፈጥረለን ብምግንዛብ ብ1941 ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ዝነበረ ዊንስተን ቸርችል ምስ ናይ ኣሜሪካ ፕሬዚደንት ፍራንክሊን ሩዝቨልት ኣብ ካናዳ ብምስጢር ማለት ሕቡእ ኣኺባ ብምክያድ ሓደ ዓለምለኻዊ ውድብ ክምስረት ከም ዝግባእ ተማያይጦም መራሒ ኣሜሪካ ፍራንክሊን ሩዝቨልት ብዛዕባ እዚ ኣቀዲሙ ከም ዘይሓሰበሉ ንቐጻሊ ግን ክሓስበሉ ምዃኑ ንቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ዊንስተን ቸርችል ሓቢሩ ይፈላለዩ ድሕሪ ክልተ ዓመት ኣብ 1943 ኣብ ርእሰ ከተማ ኢራን ማለት ቴህራን ብዘይካ ብሪጣንያን ኣሜሪካን ሩስያውን ተረኺባ ብዛዕባ ክምስርትዎ ዝወጠንዎ ዓለምለኻዊ ውድብ ብምስታይ ኣብ 1945 ንውድብ ሕቡራት ሃገራት መስሪቶም እዚ ብዓብላልነት ብሪጣንያን ኣሜሪካን ዝተመስረተ ውድብ በብእዋኑ ካብ ዝተመስረተሉ ዕላማ ብምርሓቅ ውድብ ሕቡራት ሃገራት ኣገልጋሊ እተን መስረቲ ሃገራት ማለት ኣሜሪካን ብሪጣንያን ኣብ ምዃኑ ተጸሚዱ ስለዝኾነ ንዓለምና ኣብ ፀገም ዝሸሙ ወገናውነት ዝዓብለሎን ዝንፀባርቀሉን ውሳነታት ኣብ ምትሕልላፍ እቲ ውድብ ኣፈኛ ኣሜሪካን ብሪጣንያን ምዃኑ እንሆ ተግባራቱ ዝመስክሮ ኮይኑሎ ብምዃኑ ነቲ ናይ ርሑቁን ናይ ካልኦት ሃገራትን ንድሕሪት ገዲፍና እዚ ውድብ እዚ ካብ ዝተመስረተሉ ጀሚሩ ክሳብ ሕጂ ን76 ዓመታት ኣንጻር ኤርትራ ዝወሰደ ስጉምታትን ዘመሓላለፈ ውሳነታትን ክሳብ ክንደይ ፈጻሚ ድሌታት ኣሜሪካን ምዕራባውያንን ምዃኑ ምግንዛብ ዝከኣል እዩ እዚ ውድብ እዚ ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገራት ጣልቃ እናኣተወ ብመንገዲ ባይቶ ፀጥታ ዛጌት ብዘመሓላለፈ ውሳነታትን ብዝወሰዶም ግብራዊ ስጉምታትን ክንደይ ሃገራት ሰላምን ተዘሪጉ ናይ ኩናት ደሴታት ኮይነን ከም ዝተረፋን ህዝበን ብሞትን ስደትን ዝሰኣናን ከም ዘለዋ ታሪክ ዝምስክሮ ሓቂ እዩ ኣሜሪካ ትኹን ምዕራባውያን ሃገራት ብስም ሓይልታት ዓቃብ ሰላም ይኹን ብቐጥታ ወተሃደራት ብምስዳድ ሃገራት ከፈራርሳን ከለዋ ባይቶ ፀጥታ ይኹን ብዓብዩ እቲ ውድብ ኣብ ስቕጣዩ ተወሲኑ ኤርትራ ብመስዋዕትን ዝረኸበቶ ናጽነት ሕጂ እውን ምእንቲ ረብሓ ኣሜሪካን ምዕራባውያንን ኣሕሊፋ ኣይሃበትን ኣይትህብን እያ ኣብ ታሪክ ትውድብ ክሳብ ሕጂ ብመንገዲ ፖሊስታት ኣሜሪካን ምዕራባውያንን ሰላማ ዝተሓለወ ናብራ ህዝባ ዝተሓደሰ መጻኢኣ ዘወሓሰት ሃገር የላን ዝኸበርኩም ስማዕትና ኣይኮነሎም እንዳ ኣምበር ካብኣታቶምሲ ምስ ጃንዳ ወያነ ሓቢሮም ንኤርትራ ምቕታልን ኣብ መቃብራ
داس كتخلون كابستمن نيلو شحن 997 كساب حجي أيدقسون فتصمون أي سلطمن أمريكان مشارختان بمنقد جاندا ويانه ملكعاتو زكاير نمسمعو زرنسو انتاي تكبار زي فتصمو نجاندا ويانن مرحتومن انتاي سم زي يطمقو انو حجون قبار حداق قرن أفريقيا أمباسادر أفريقيا في توراري كوينات النابلو ذلثاتهم نمسمار انتاي زي يطمقو وهلل ترقم ملأختم كوينات قصلو أبقون خدمة ألنا ترايزبل كابزي بزحلفة ودس بقاو مسالات حبرات هاقرات نيرترا أبزي وعلى زي فصمتون ناي مسيط أن تابيلتات النالتفة كخسسن اقدا كوسنن جاندا ويانن اسفصما نعالم زي سدم متحسد سبقاو مسالات إن رأيه كم زي رأيه إن سمعه كم زي سمع محلاف اتكال شاراوي مجلسي اتودبيو أزدما أمريكان مشارفتان نودب حبرات هاقرات بخمي كم زتك أمالو مرأيايو اتودب نقزارسو كابز تسعون زي حران مخان زي كآل مخانو زملاختيو ودب حبرات هاقرات كون دخون نمبال انت زي كوينو زي أمريكا قبل علي ارتات فص مزلا كل عينة بدلات نجاندا ويانا كمفراسن معناون زدحنو ايقونان أوشت الصوري زرقي زباقل الصحيعي كالتفكا نملاي يكاليو أب حنقول نسرسن موائل زغصيران صحيعي نملاي جن جزية موسادو جدن كمخانمتان بوليسي وصا أمريكاون جزية زبالعي بدوز نغصي مارما مخانو حدا مرعيانا يزيو من قصي ارترا نزي زدرقي بوليسي وصا أمريكا بزقب أسلا زغنزبا كمون بزقب أسلا زردو زي تعاطات أفسو قمتات بموساد إنه حزبون هاقورنا حيسو يركب الله من قصة إرترا أمريكا كابكالا كوينات عالم جميرة قبل علي بوليتيكاوي قطباوي دبلوماسيون محبراون كونتات هاقرات تالقا بمتاو كاز فصمتو أعناو تقبارات تمكرو قسيميو جاندا وياني أبوان كالسي أميدا أبزن بر الأوان كي ترفه درق محبرنت أبكالوت هاقرات كيس فحفح مس جاندا وياني زنبرا متأثر إنه حجي كم تاريخ كوينو يقلس الله اتشعؤون أمريكا نثنكولاتن السبعة تقباراتن جاندا وياني سلال كوينات الليا لومي نزحك ازي زي فلت قالو كبهال اي كالن ازحك ازي كابز بإرتراس تخولي اي نبران ازي حجن عزو بزلنا ارورو نويانا دما مغصلتو مخانو زدنا قرصاب يلان أمريكا نهزبن منقسن إرترا كتنبركخ اي كالانيو نابنز زحلف الصوني أب واشنطن زركب حزب إرترا مس إثيوبياويان بمحبار نقدا بزقاو مستخايد السلاماو سلفي حدا نايزي مرأيايو حزبن منقسن إرترا أوشتي حدا تركتال بسل زركبو أيكونن دون سرحة شرحي لنفاز خون نقع مركبون كنت حلميو ودب حبرات هاقرات جاندا ويانا أب سلطان أب زنبرلو 27 عامتات بزعباز فصمت إحسات سبقاو مسلات مأسرتي قتلتن ورر قبل علي إرتران حنت قال كي يسمع محلافو كي أكل إنه حجون بتماسس علي أب حزب كلات أمحرن عفرن مالت أماي كادرا قالي كوما أقامسا جنان قاينتن جاملاوي هلقيت كفلس من كله طبقا سبقاوي مسلاتن ديمقراسينية اتبل أمريكا تايكوينا ناي تقاوم دمس زي اسمعت سلمتاي تسمام ازن هباتو ازس نجاندا وياني أجوخا أبغونخا ألنا نيرترا دمسيسكا نيثيوبيا فراريسكا دليتنا أروينا أركبنا مبالو ترايا كونان تقبارات أمريكا مستي زناب نافقو ماي زبل مريت مدربدا كابو حلفو أبو كانس كم زهرم مايز مساسل تبدال خلص أبغون بدالي دو مبال بزي يخون بتي صلايخا مفلات عدم صلايخا نمحصار أزي حقازيو زغبركن سمعتنا منقسي إرترا زغبرو زفلت منقسيو كمتي منقست أمريكا زهنت إيلون كونل زدليون أمونغو حزبن منقستن إرترا قاق مفتار حلميو كمتي ليبانوساو صحافي كامينيل جابرال أبحانت صحفتي زسفورو أسنان كاتبلاشيو أبكس الجنالو زيك الدرجة مسبسحي بس الجناتات سنخا موحاس فصم زي حسابيو تنقيلو كدرت راح يزلوه زمش حنقول زونن جاندا ويانون لك كمتي زمش السني تبنقسو
ክድልወ ጥራሕ እዩ ዘለዎ መንግስቲ ኤርትራ ምስ ህዝቡ ዝናበብ መንግስቲ እዩ ህዝቢ ትርግታ ልቡ መንግስቱ አጸቢቁ ዝፈልጥ ኣብ ሎቢ ወዲ ሎቢ አክቲቪስት ወዲ አክቲቪስት ዝወድቀሉ ኩነታት የለን ተበገስ ከይተባህለ ዝብገስ ህዝቢ ኤርትራ ከምቲ ኣብ ውሽጢ ዝሓለፈ 5 ዓመታት ጃፓን ንጸለውቱ ውልቀ ሰባትን ትካላትን ልዕሊ 200 ሚልዮን ዶላር ደቡብ ኮርያ ልዕሊ 172 ሚልዮን ዶላር እስራኤል ልዕሊ 143 ሚልዮን ዶላር ስዑድ ዓረብ ልዕሊ 112 ሚልዮን ዶላር ደቡብ ሱዳን ልዕሊ 2 ሚልዮን ዶላር ብተመሳሳሊ ጃንዳ ወያነ ብሚልዮናት ዝቁጽር ዶላራት ንፖለቲካዊ መናወራ ወጻይ ምግባሮም ዝሕበር ዘሎ ዘይኮነ ኤርትራ ብዘይ ክፍሊት ንኽብሪ መሬትን ሰማዕታትን ደው ዝበለ ህዝቢ እትውንን ሃገር ምዃና ኣመስኪራ እያ ስለዝኾነ ውድብ ሕቡራት ሃገራት ምስ ባይተ ጸጥታን ርእሲ ሓያል ሃገራትን ነቲ ትማሊ ዝፈልጥዎ ህዝብን መንግስትን ኤርትራ ከይርስዑ ክነዘኻኽሮም ንደሊ نحن وطن